منجهه پئي ڪريان ڪوڪو سڻي من ڪو سڄڻ اباڻن کان ايندم اوٺي، اباڻن کان ايندم اوٺي، سڻي من ڪو سڄڻ منهنجو ڪوٽن منجهه، هاء هاء ڪوٽن منجهه پئي ڪريان ڪوڪو سڻي من ڪو سڄڻ منهنجو۔ قيامت جو اقصو ڪوئي ڏيان رب پاڪ اڳيان روئي، يا دردن ڀري لوئي، يا دردن ڀري لوئي، ڪريان ڪر ڪو پسڻ منهنجو ڪوٽن منجهه، هاء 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 ڪوٽن منجهه، او ڪوٽن منجهه پئي ڪريان ڪوڪو سڻي من ڪو سڄڻ منهنجو۔ اباڻن کان ايندم اوٺي، اباڻن کان ايندم اوٺي، وٺي ويندا وطن منهنجي ڪوٽن منجهه، هاء هاء ڪوٽن منجهه، او ڪريان ڪوڪو سڻي من ڪو سڄڻ منهنجو۔ عمر جا ڪوٽ سڀ ڪاٽي ويندس ملڪ عمر آٽي۔ فضل محمد فيض محمد چئي، فضل مان فيض محمد چئي، اتي ناهي ٽڪڻ منهنجو ڪوٽن منجهه، هاء هاء ڪوٽن منجهه پئي ڪريان ڪوڪو سڻي من ڪو سڄڻ منهنجو۔ واهه ڀائي واهه، اڙي لڪايو ويٺو آهين اتي ئي ڪنهن کي؟ واهه سائين واهه، واهه سائين واهه. ادا سائين هي ڳوٺ ويساسر ۾ پروگرام هو ۽ جي ڪوئي نور چينل جي طرفان اسان هي پروگرام پيش ڪري رهيا آهيون ۽ صابر راڄڙ به اسان سان گڏ آهي ۽ ٻيا جيڪي جيڪي هينئر غز ڪافي پڙهي پئي، نواب درس هو ۽ لکا ڏنو سمون هو ۽ وري ڪو ڪافي ٻڌائين پيا جي جي. ته هاڻ هي پروگرام ڏاڍو سهڻو هو پر هاڻ اچي پنهنجي پڄاڻي تي پهتو آ ۽ يوسف راڄڙ، ها سخي ميگهواڙ به اسان سان گڏ آ هن پروگرام ۾. ماشاء الله ماشاء الله ڏاڍو سهڻو هو. ٿر ۾ هي پروگرام ڏاڍا سهن ٿا، ٿر آهي ئي اٺن سان. ٻڌائين ڪافي پڙهي. واھ سائين ڪافي پڙهيگي.